بعد ان دوست میں نمبران لوٹنا مولا مجد بکٹی نمبر مارنیا دوستا میں نمبران 0302 31 127 تیل نمبر ہیں 0302 41 72 942 914 جیو جیو باز ناراضیاں نٹھ پیان بیزار باز ناراضیاں گو نٹھ پیان بیزار تھئی ہم یار درد غما سست گا دلتار تھئی ہم یار درد غما سست گا دلتار باز ناراضیاں نٹھ کلا دین یار باز ناراضی نٹھ پیان بیزار تھئی ہم یار درد غما سست دلتار بھائی ہم یار درد غم سست گا دلتار ہمارے یوٹیوب چینل تنگرانی ٹی وی کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو دبائیں تاکہ ہر نیو ویڈیو آپ تک پہنچ سکے بازی امن دوست رہنی دل میں بھورے گھٹن خورا دل ربانو تا وزی پرکار تھئی ہم یار درد غما سست گا دلتار تھئی ہم یار درد غما سست گا دلتار دلتار تھئی ہم یار درد غما سست گا دلتار اے شہر ہے میں دوست رسول بخش خان رندے ماں بدشاہ خانشتی ہیں جوائیں سنگت فیاضانی رسول بخش رند گوشی ہے فوبیا تے جانی ہے فوبیا تے رسول بخش رند گوشی ہے فوبیا تے جانی ہے فوبیا تے سونا ہے فوبیا تے محبت شاخانیا گا پیس گا فکوگار محبت شاخانیا گا تھانگو پیس گا تاگار تھئی ہم یار درد غما سست گا دلتار تھئی ہم یار درد غما سست گا دلتار باز ناراضیاں نٹھ بیان بیزار باز ناراضیاں گو بیان بیزار تھئی ہم یار درد غما سست گا دلتار تھئی ہم یار درد غما سست گا دلتار